ملکانی توکا مختلف کہ ملکان سال پورا بیت یا مرچاں آزاد بوتگاں، آزادی منائیناں۔ اولی ایشیں کہ آزادی منائینگ جائز، جائز نے، دومی ایشیں کہ اسلام ءِ نظرا اصل آزادی چیا را گوشاں؟ جشن کہ بنائینگ باں، یک ایشیں کہ اشانی ثبوت مسلمان واسطہ اے چیز نہ۔ اچھا۔ دومی ایشیں کہ پدا اے گوں رقص و سرود و شراب و اسپتالاں برواں بچاراں، باریں منی وطن توکا اسپتالاں سہولت ہا نے، مئے شمئے تربت توکا، مئے شمئے وزیر صحت وتی جندے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش، برابر خیریت ہے؟ اللہ ءِ فضل و کرم، الحمدللہ۔ الحمدللہ۔ واجہ چونکہ اولی سوال آزادی بارے ہیں، چونکہ ملکانی توکا مختلف کہ ملکان سال پورا بیت یا مرچاں آزاد بوتگاں، آزادی منائیناں۔ اولی ایشیں کہ آزادی منائینگ جائز، جائز نے، دومی ایشیں کہ اسلام ءِ نظرا اصل آزادی چیا را گوشاں؟ الحمد لله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. محترم، اللہ رب العزت ءَ وتی دین اسلام توکا مارا مسلماناں سالے دو براں عید بنائینگ ءِ حکم داتا اللہ رب العالمین طرفا کہ ما سالے دو براں آئی ءَ عید ناما دیں اور آ وشی ءِ روچ انت۔ جی ہو۔ اور آ روچانی افتتاح ہم گوں اللہ ءِ تحمید و تکبیر و تہلیل و گوں نماز ءَ بی۔ جی ہو۔ کہ نہ گوں ڈہل و ناچ و جشن و چراگان و وغیرہ نہ، بلکن گوں اللہ ءِ تحمید ءَ، اللہ ءِ تہلیل ءَ، اللہ ءِ تکبیر ءَ، گوں پدا گوں نماز ءَ۔ عید الفطر مثلاً کہ رمضان ءَ چہ بعد، جی۔ آ عید الفطر گوشگ بی۔ آئی ہم شروعات ءَ مردم گوں اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، للہ الحمد۔ پدا رو مسجد ءَ روچ کہ در کے سمجھنا اللہ ءِ عبادت ءَ کنن، نماز ءَ کنن، دعا لوٹنت، اللہ ءِ شکر ادا کنن، پدا جی۔ وتی عزیز رشتہ داراں ملنت و خوشی کنن۔ جی۔ ہمے وڑا عید الاضحی ءِ روچ کہ آ بلاہیں عالمی روچے کہ آ روچا حج بیت اللہ و عرفات اور قربانیانی کشگ جی۔ ہما روچیں۔ آ روچا ہم مسلمان پوریں دنیا ءَ جی۔ وشی بنائیننت۔ آ گوں اللہ ءِ تعریف، اللہ ءِ تحمید، اللہ ءِ تمجید جی۔ اور گوں نماز ءَ شروع بی۔ جی۔ پدا گوں قربانی ءَ شروع بی۔ ما نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءَ بچاریں کہ اسلام توکا ہم بلاہیں چشیں مراحل اتکگاں۔ جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جند ءِ زمانگ ءَ اگر ما بچاریں، ہما روچا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا اے عظیمیں دین اسلام ءِ افتتاح بی، جی۔ آئی سرا وحی نازل بی۔ جی۔ کہ آ روچا اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا کہ وحی نازل بی، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم کہ وتی لوگا اور پدا وحی ءِ سلسلہ شروع بی۔ جی۔ چا روچا بگر تاں اے دگہ روچاں تک وتی پوریں زندہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ یوم الوحی نہ بنائینت، حالانکہ آ اسلام ءِ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ شریعت ءِ اولی وحی ایں، اسلام ءِ جی۔ سمجھن اسلام ءِ تکملہ یک شروع بوگا ایں۔ جی۔ تو اللہ ءِ نبی صلی اللہ، حالانکہ وشی ءِ روچے۔ جی۔ یوم الوحی اللہ ءِ نبی ءَ نہ بنائینت۔ ہمے وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم اسلام ءِ بچائینگ ءِ واسطہ، مسلمانانی عقیدہ ءِ بچائینگ ءِ واسطہ، مسلمانانی حفاظت ءِ واسطہ وتی شہرا یلہ دنت و ہجرت کنت۔ آ روچا سمجھنا ہم اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم یوم الہجرت ءِ روچ پدا نہ بنائینی ہر سال۔ جی۔ ہمے وڑا ما بچاریں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ کافرانی دفاعی قوت ءِ پروشگ ءِ واسطہ 2 ہجری ءَ وقتے کہ بدر میدان ءَ شو جی۔ اور مسلماناں اللہ ءَ تاریخی کامیابی داتنت کہ مسلمانانی تعداد انتہائی کم ات و کافرانی تعداد باز زیات انت، جی۔ وسائل ءِ باوجود مسلمان اللہ ءَ فتح یاب کتاں۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ آ روچا ہم یوم الفتح نہ بنائینت۔ نہ بنائینت رندا جی۔ ہچبر۔ جی۔ ہمے وڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ مکہ آزاد کو پدا۔ جی۔ چہ مکہ ءَ در اتکگ ات۔ سمجھے نا، مکہ ءَ آزاد کو، آ روچا عام معافی اعلان اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ کتگ ات۔ چود و آدیم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ پدا خلافت الراشدین دور ابوبکر بوتا، سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ بوتا، حضرت عثمان بوتا، حضرت علی المرتضی بوتا، اے تمام صحابہ یعنی کہ آ اسلام ءَ چما شرتر و سمجھ، آہاں ہم یوم، سمجھے نا، جشن فتح مکہ نہ بنائیں پدا۔ جی۔ تو معلوم بی کہ اے جشن و اے یوم بنائینگ ہرچی ہستاں، اے درو کافرانی ایجاد کتگاں۔ جی۔ اسلام توکا کہ یک چیزی ءَ اہمیت بی، گڑا آئی ءَ پونانی پون اہمیت ہا، صرف یک روچے واسطہ تک محدود نہ ایں۔ جی۔ اسلام وطن حفاظت، وطن قدر و قیمت، وطن قوانینانی احترام، وطن پبلک احترام، وطن عوام حقوق ادا کنگ، اے اسلام ہر وقت آئی زورا دنت، صرف یک روچے تک اے نہ کہ ما آئی یک روچے آئی جنڈایا بلند کنیں، یک روچے آ چراگاں بکنیں، یک روچے آ بعد خلاص بی، گڑا ہڑتال و جلوس و مانداروکائی، سوچکائی بکنیں، اے درو اسلامی تعلیمات خلاف ایں۔ جی۔ اشاں اگاں یکے ثواب و شریعت بسمجھی تو یقیناً آ بدعتے و گمراہی، جائز نہ ایں۔ جی۔ البتہ یکے شریعت نہ سمجھی، انچو وتی وشی بنانی ہم اے کافرانی ایجاد کتگیں، مثلاً یوم الوطنی بی یا جشن یوم آزادی بی بی یا کہ یوم الام بی بی، مات عالمی دن یا پت عالمی دن یا لوگی بانک عالمی دن یا اے دگہ، اے درست کافرانی ایجاد کتگیں نا۔ اللہ نبی فرمائے، ہر آ چیزے کہ آ کافر کناں، شما آئی مخالفتا بکنیں۔ مارا اسلام آ ہر چیزے قدر احترام ہر وقت ایر کتا۔ جی۔ صرف یک روچے توکا محدود نہ ایں، سمجھے نا؟ تو البتہ اے جشن کہ بنائینگ باں، یک ایشیں کہ اشانی ثبوت مسلمان واسطہ اے چیز نہ ایں۔ جی۔ دومی ایشیں پدا اے گوں رقص و سرود و شراب و اسراف و تبذیر و چراگان وغیرہ توکا اے چمود، اے پدا دگہ گناہے۔ گناہ، جی۔ تبذیر ہم بی، اسراف ہم بی، اللہ نافرمانی ہم بوگا ایں گوں۔ جی۔ دومی سوال جو ایشیں کہ آزادی، اصل آزادی چیا؟ اصل آزادی چیا گوشاں؟ جی۔ ما ہمے گپا جنیں کہ اللہ تعالی انسان آزاد کتا۔ آیا آزادی مطلب ایشیں کہ انسان چو حیوان وڑا ہرچی بکن کت کن بکن آزاد ایں؟ نہ۔ بلکہ اللہ رب العزت ءَ انسان چہ مخلوق غلامی ءَ، چہ مخلوق دست چیری ءَ، چہ مخلوق ظلم و تشدد ءَ آزاد کتگ، آ یک قانون، یک اسلام، یک دستور پابند بہ بی۔ جی۔ اور ہما دستور تحتا آ وتی زندگی ءَ خوش اسلوب بگوازینی۔ جی۔ اور ہما دستور منشور ذریعہ آئی ءَ پوریں زندگی ءَ ہرچی کہ آئی ضروریات انت، حکومت سرا فرض انت کہ آئی ضروریاتاں پورا بکن، آئی جان حفاظت، آئی مال حفاظت، آئی عزت حفاظت، آئی حقوقانی ادا کنگ، آئی درستیں چیز آ حکومت ذمہ داری انت کہ ہر وقت آہانا بکن۔ جی۔ اور آ بحیثیت مسلمان آزاد بی، اللہ سر فرمان بردار بی تو بس، دگہ ہچ مخلوق دیما آ غلام مہ بیت، انچو کہ اسلام ءَ پیسر مخلوق غلام ات۔ جی۔ فتنہ فساد ات، بلاہیں مردمانی غلام اتاں، ابو جہل علاقہ ءِ توکا مستریں سردار ات۔ جی۔ آئی حکما مہلوک درو ہمائی ہنچو غلام ات کہ اگاں جنین چکے پیدا بوتیں، گوشتی بکشتے، مہلوکا کشت۔ جی۔ کسا مجال نہ گبرے بکن بغیر ابو جہل اجازت ءَ، درو ہمائی دیما ترس لرز اتاں۔ جی۔ اسلام ءَ اللہ ءِ بندیانا ہمے گوشت کہ شما صرف اللہ ءِ دیما جکے بجکیت بس، کہ آ شمئے خالق ایں۔ جی۔ مخلوق ءِ دیما مجکے، چہ مخلوق ءَ مترسے، مخلوق ءِ غلطیں ناجائزیں حکما ممنت۔ اللہ ءِ فرمان بردار بے۔ جی۔ آزادی ہمشی نامیں۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ مکہ کہ فتح کو، آئی چہ شرک و کفر آزاد کو۔ اصل آزادی ہمشیں کہ آ ودا تو شرکا و کفرا و ظلما و ناجائزا ختم بکنے، عدل و انصاف بیارے و اللہ ءِ وحدانی و بندگی عبادت بہ بی، ہمائی گوشاں آزادی۔ جی۔ یکے گوشاں جدائی، کہ ما چہ یک ملکے دومی ملکے جدا بوتیں۔ جدائی آزادی نہ ایں۔ اشی ءَ مئے پاکستان ءِ تقریباً ہما کہ بلائیں عہدان سرا بوتگاں۔ جی۔ ما چیزے روچا ساری ہما مئے میجر، سمجھنا آئی ایس I بوتگ ات، نام وشینے۔ جی۔ عجب گل کہ ریٹائر بوتگ نوں؟ جی، وفات بو۔ جی۔ ہمائی سمجھنا انٹرویو گوشدا کہ آ گوشی مارا جدا کنگ بوتا، مارا آزادی دیگ نہ بوتا۔ جی۔ یعنی ما آزاد نہ ایں۔ یقیناً پاکستان، ہنو ما بچاریں، پاکستان آزاد ایں؟ سوال پیدا نہ بی، جی۔ آ سمجھنا I am F یا آئی این او چہ بلائی اقوام متحدہ یا اے دگہ عالمی چیان توکا سمجھنا غلام ایں، آ وتی ہچ چیز آ وتی مرضی مطابق کت نہ کن۔ اور ہما نعرہ کہ ما جتگا پاکستان کا مطلب کیا، لا الہ الا اللہ، تا ہما روچا کہ پاکستان بنتا تا مرچیا تک آیا پاکستان حکمران آ لا الہ الا اللہ مطابق بوتگا؟ آیا آہانا اللہ نظام پاکستان توکا نافذ کتا؟ آیا آہانا ظلم، تشدد، بد امنی، عدل و انصاف پاکستان توکا قائم کتا؟ اے ہچ پاکستان توکا اے چیزانی وجود ہی نیست ایں۔ جی ہاں۔ تو ما اشیا چون یوم آزادی دیں؟ البتہ جدا بوتگیں، آزاد ما نہ ایں۔ نے مئے جان محفوظ ایں، نے مئے مال محفوظ ایں، نے مئے دین محفوظ ایں۔ شرک و بدعت پاکستان تو بروئے، سمجھے نا، ہچ علاقہ ای نے کہ اودا لات، عزات و منات داتا گنج بخشی شکلا و عبداللہ شاہ غازی شکلا و لال شہباز قلندری شکلا و پیر آف شلوار شاہ و پیر آف ڈگری شاہ و فلانی فلانی شکلا درو موجود ایں۔ مہلوک بندگ عبادت کنگا ایں، لہتے زندہ خدایاں۔ اے جی۔ سمجھے نا، یوسف رضا گیلانی بی یا کہ شاہ محمود قریشی بی یا کہ فیصل صالح حیات، لہتے سمجھے نا کہ باقاعدہ شانی ہما عرسی مہلوک رواں شان دیما سجدہ کنن، جکاں۔ آہانی وتی ہما اے روچا سمجھانا، اے خدا بنتگاں، یا اے لا الہ الا اللہ تقاضا ہمشیں، او مرچی میں حکمران۔ لا الہ الا معنی چی ایں؟ ہچ معبود نے کہ آئی بندگی عبادت کنگ بہ بی، آئی حکم منگ بہ بی، آ صرف اللہ ایں۔ اللہ نظام پاکستان توکا ہچ نے۔ پدا خاصتاً ما بلوچ قوم، ما و ہچ صورت آزاد نہ ایں۔ جی ہاں۔ پاکستان بنیاد آزاد ملک نہ ایں، بلے ما ہم، ہمیں پاکستان توکا ما پدا آزاد نہ ایں۔ جی ہاں۔ مارا مرچی پاکستان توکا چی سہولیات ہستنت؟ سمجھانا کہ مارا 70 سالیں، 70 سالا، 75 یا چنچ سالیں کہ ما گوں پاکستان ءَ بوتگیں گوں۔ جی۔ مئے مستریں شہر کوئٹہ تاں کراچی روڈا بگندے آ موت کا کنواں ہے، شاہراہ موت ہیں۔ جی۔ ہمیں وڑا تربت تاں کوئٹہ، تربت تاں کراچی، پنجگور تاں کوئٹہ، پنجگور تاں کراچی، مارا یک شہمیں روڈ ہے جاگہ نے۔ جی۔ اسپتالانی تقاضا میں مستریں شہر کوئٹہ ہیں، پدا تربت ہیں، پدا خضدار ہیں، تو اسپتالاں بروئے، سرکاری اسپتالاں تو اودا پترت نہ کنے، جی۔ نہ علاج سہولتے ہے۔ تعلیمی ادارہ یعنی حالا ما شما درو معلوم ہے۔ بجلی آ ما شما درو معلوم ہے کجا حالت توکا ہیں۔ ما وتی ہما بچپنی یا کسانی یا منی تعلق گوں مندا و ہستیں، گوں بلیدہ و زامرانا و ہستیں۔ خیر، آدگہ علاقہ من کسانی نہ دیتگاں، بلے اے دوئیں شہر من کسانی دیتگاں، مند اور بلیدہ۔ جی۔ ہما سالاں کہ ما ہما 85 بوتا یا 89 بوتا یا 87 بوتا، ما مندا شتگیں۔ اے گوک انت و سمجھنا، گیاب انت و کہن پشت انت و عزئی انت و اے علاقہ۔ آ وقت انگا روڈ ددڑ بوتا، گاڑی شتر شتگاں۔ اچھا۔ سمجھے نا؟ بلیدہ آ زمانگ ہم روڈ شتر بوتگاں تو گاڑی شتر شتگاں۔ موجودہ دور توکا ہما زمانگ 88 ء، 87 ء، 85 ء تو بروئے ہما عزئی و ہما گوک و ہما گیا و ہما کہن پشتا آ انگا شتر بوتگاں روڈ، نو ہما، نو اے روڈاں من جشن آزادی بھی بنائینا پاکستان، سمجھا، رند بنائینگا پاکستانی رند وغیرہ، بلے شیطان کندگی۔ جی ہاں۔ سمجھے نا؟ تو انسان یکیشیں خدائے پابند بہ بی۔ آزادی چیا گوشنت؟ ما آزاد نہ ایں۔ ما نہ، بلکہ پاکستان اصل حکمران و من نہ چیزا کہ ما آزاد نہ ایں، ہر کس۔ جی ہاں۔ پدا ما بلوچ چمود گنتر آزاد نہ ایں۔ سیاسی اختلافات وتی جاگہ آیاں۔ مئے چنچو برات لافتایاں، ما نزانیں پرچا لافتایاں۔ مئے چنچو براتاں لاش دور دیگ بوتا، ما نزانیں پرچا دور دیگ بوتگاں۔ مئے چنچو برات، مات و گہار بیچارہ روڈانی سرا در پہ در نشتگاں، ما نزانیں ایشانی مات، آ نزاناں کیا ما وتارا جنوزام بگوشیں۔ جی ہاں۔ یا انگا مئے مرد زندگاں۔ مات نزاناں کہ مئے چک سمجھانا، ما نوں آ وتارا سوگی بسمجھیں، مئے چک ماہانی پرسا و فاتحہ بداریں یا باریں زندگاں۔ اور گونڈو نزاناں کہ ما یتیمیں یا ما پت زندگاں، گہار نزاناں کہ مئے برات باریں زندگاں، ما وتارا کجام وڑا چنچو سال ایں۔ و ما پدا ہم بنندیں آزادی بہ بنائینیں، اے مارا زیب نہ داں۔ و آزاد و ما نہ ایں۔ بلے ہمیشی ءَ ما بہ بنائینیں ہم مارا بحیثیت بلوچ اے زیب نہ داں۔ اگرچہ ما پاکستان ءَ منیں، پاکستان قانون ءَ ما خلاف نہ آں، بلے آزادی ءَ ایشی ءَ ما آزادی تصور نہ کنیں۔ جی ہاں۔ یکے اسلام توکا ایشی ہچ گنجائش نہیں، سمجھے نا؟ اگر تو ایشی ءَ بنائینگ لوٹے، گڑا ہر روچ ایشی ءَ بہ بنائیں۔ ہاں۔ ہر روچ بہ بنائیں۔ وطن عزت احترام بکن، وطن عزت احترام نہیں، بس صرف جھنڈا بجنا، مہلوک ءَ وطن عزت احترام شک، من وطن ءِ مات و گہارانی بروان جستا بکناں کہ شما پرچہ روڈ سرا در پہ در ئے؟ شما فرزند پرچہ لافتایاں؟ آہان در بگیجاں بیاراں۔ سمجھے نا؟ اسپتالاں بروان بچاراں، باریں منی وطن توکا اسپتالاں سہولت ہا نے، مئے شمئے تربت توکا کہ مئے شمئے وزیر صحت وتی جندے گئے۔ جی۔ تربتا تو بروئے پنڈولے نہ رسی۔ رسی، جی ہاں۔ گوادر اسپتالا تو بروئے تو ایمرجنسی وارڈا پترت نہ کنے، چہ شانوکا، چہ چلا، چہ مشکا پریں۔ جی۔ تربت ہمیں وڑیں۔ ما بگشیں ما آزاد ایں، ما جشن آزادی بنائینیں۔ اے شیطانی عملاں سمجھا چی بالاتراں۔ جی۔ آزادی ہمشیں کہ جب تک ملک توکا اسلام نظام، ہرچ ملک، بلکہ پورے عالم اسلام، جی۔ فکری طور پر، اقتصادی طور پر اور ہر سلے وڑا غلام انت، آ آزاد نہ انت۔ پورے صرف پاکستان نہ، بلکہ پورے دنیا۔ جی۔ سمجھے نا؟ نظام تعلیم ہماہانی، عدالتی نظام ہماہانی، تمامیں قوانین ہماہانی، اسلام سمجھے نا، ہچ چیز توکا آ وتی ملک توکا اسلامی یک قوانین بطور شرعی نافذ کت نہ کنا کہ ڈنی طاقتانا اس طرح اعتراض بی، تو ما آزاد نہ ایں۔ جی ہاں۔ واجہ ہمے وڑ آزادی ساتھ ساتھ مئے معاشرہ توکا یکے ہستیں کہ یوم سیاہ منائنا۔ یوم سیاہ بنائینگ ہم حرام ہے۔ یوم سیاہ سمجھے نا، اللہ چی، اے چی ہے یوم سیاہ؟ سمجھے نا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم مکہ یلہ داتا، مکہ یلہ دیگ روچا میں اللہ نبی یوم سیاہ نہ بنائیں۔ آ روچا کافران سرا ظلم بو نوشتے، اے روچا یوم سیاہ بنائینت۔ جی ہاں۔ سمجھے نا؟ اے یوم مصیبت ہم تئی سرا کے، روش درو اللہ آورتگا، مصیبت ہم تئی سرا کے، تو یوم سیاہ چ اللہ شکوہ کنے، اللہ تئی سرا آورتا۔ کیت مصیبت تئی سرا، وشی ہم کے، مصیبت ہم کے، امتحان و آزمائش ہم کے، ترا ہر صورت اللہ شکر ادا کنگی۔ جی۔ اللہ اگاں مصیبتے ہم تئی سرا آورتا، اللہ طرف آورتا، یا منی گند، گڑا من وتی اصلاح بکناں، من وتارا شر بکناں، وتی ہما طریقہ کارا شر بکناں تاکہ مصیبت چہ من دور بیئے، اللہ چہ من راضی بی اور اللہ حکمانی مطابق گوں ظلم خلاف چیز بباں، نہ کہ وتی مرضی ہے، نہ اے دگر و آ دگرانی مطابق، بلکہ ہما وڑا کہ منا قرآن و حدیث گوشی ظلم خلاف کجا وڑا بکن، ہما مطابق بکناں و وتارا مسلمانی بسمجھاں۔ یوم سیاہ بنائینگ ہم اسلام توکا شی گنجائش نیست۔